السلام عليكم ورحمة الله وبركاته. إلى حضرة روح نبينا وشفيعنا وحبيبنا سيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة جميع الأنبياء والمرسلين الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة أزواج رسول الله صلى الله عليه وسلم وأولاده وجميع أهل بيته أجمعين الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة جميع صحاب المدنيين وسائر الصحابة كلهم أجمعين الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة السيد ولي الله مدبولي قدس الله سره العزيز وإلى حضرة تاج العلماء قدس الله سره العزيز وإلى حضرة بحر العلوم كأستاذ قدس الله سره العزيز وإلى حضرة عاشق الرسول قندول أستاذ قدس الله سره العزيز وإلى حضرة سيد علوي منفرمي قدس الله سره العزيز كلهم أجمعين الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. നമ്മളിൽ നിന്നൊക്കെ മരണപ്പെട്ടു പോയ നമ്മുടെ പ്രിയപ്പെട്ടവർക്ക് വേണ്ടി എൻ്റെ മാതാപിതാക്കളും അതുപോലെ എൻ്റെ ഉസ്താദിൻ്റെ മാതാപിതാക്കൾ നമ്മുടെ മൈസിൽ പങ്കെടുക്കുന്ന മിനിങ്ങളും മിനാത്തുള്ള കുടുംബങ്ങളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയവർ, എൻ്റെ ഭാര്യ, പിതാവ്, അങ്ങനെ തുടങ്ങി ആരൊക്കെ മരണപ്പെട്ടിട്ടുണ്ടോ എല്ലാവർക്കും വേണ്ടി ഇൻഷാ അല്ലാഹ് അൽ ഫാത്തിഹ ഓതി ഹദിയ ചെയ്യാം. അൽ ഫാത്തിഹ. ഓക്കേ, അല്ലാഹു ബർക്കത്ത് ചെയ്യട്ടെ. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ഇൻഷാ അല്ലാഹ് ദിവസവും ചൊല്ലി വരാറുള്ള
500 സ്വലാത്തിലേക്ക് പ്രവേശിക്കാൻ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് നമ്മുടെ എല്ലാ മുറാദുകളും അല്ലാഹു സുബ്ഹാനഹു ഹാസിലാക്കി തരുമാറാകട്ടെ. എല്ലാവിധ ആഫത്ത് മുസീബത്ത് ഇടങ്ങളിലൊക്കെ വലിയ കാവൽ നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഇന്നല്ലാഹ വ മലായികതഹു യുസല്ലൂന അലൻ നബി يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നല്ലൊരു മോനാക്കി തരുമാറാകട്ടെ. ഇത് ലോകത്ത് ഉപകരിക്കുന്ന മക്കളുടെ കൂട്ടത്തിൽ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഉൾപ്പെടുത്തിരുമാറാകട്ടെ. ഖുർആൻ പഠിക്കുന്നത് മനസ്സിൽ നിൽക്കാനും അതനുസരിച്ച് പ്രവർത്തിക്കാനും മറ്റുള്ളവർക്ക് ഇൽമ് പറഞ്ഞു കൊടുക്കാനും ഒക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല തൗഫീഖും ആരോഗ്യവും ബുദ്ധിയും എല്ലാം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. إن شاء الله الله سبحانه وتعالى അവരുടെ നമ്മുടെയൊക്കെ ജോലി നല്ല ഖൈർ ബർക്കത്തുള്ള ഏറ്റിട്ട് തിരുമാറാകട്ടെ. ആമീൻ റഹ്മതിക യാ റഹ്മാൻ റഹീം. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. الله بركته جولي لك آمين. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى
وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. الله اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى
آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم الحمد لله 300 സ്വലാത്ത് നമ്മൾ ചൊല്ലിക്കഴിഞ്ഞു. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മളിൽ നിന്ന് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. സ്വലാത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ എല്ലാ വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളൊക്കെ നീക്കി റാഹത്തും സന്തോഷവും നൽകുമാറാകട്ടെ. എല്ലാവിധ ആഫത്ത് മുസീബത്ത് ഇടങ്ങേറുകളിൽ നിന്നൊക്കെ വലിയ കാവൽ നൽകുമാറാകട്ടെ. സ്വലാത്ത് ചൊല്ലുന്ന സമയത്ത് മനസ്സിലുള്ള ഹലാലായ മുറാദുകളൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഹാസിലാക്കി തരുമാറാകട്ടെ. നമ്മുടെ ജോലിയില്, ഇൽമില്, കുടുംബജീവിതത്തില്, സമയങ്ങളിലൊക്കെ നല്ല ബറക്കത്ത് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഏറ്റി തരുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് ബാക്കി 200 സ്വലാത്തും കൂടി ഉണ്ട്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല തൗഫീഖും അതിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഇരുലോക വിജയം നമുക്ക് എല്ലാവർക്കും നൽകുമാറാകട്ടെ. അതോടൊപ്പം ഹബീബായ മുത്തനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ മരിക്കുന്നതിന് മുമ്പ് ഒരു വട്ടമെങ്കിലും സ്വപ്നത്തിൽ കാണാനുള്ള ഭാഗ്യം പങ്കെടുക്കുന്ന, സ്വലാത്ത് ചൊല്ലുന്ന, സഹകരിക്കുന്ന, ലൈക്ക് ചെയ്യുന്ന, ഷെയർ ചെയ്യുന്ന, സപ്പോർട്ട് ചെയ്യുന്ന, പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകുന്ന എല്ലാവർക്കും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല അതിനുള്ള തൗഫീഖ് നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. സ്ഥിരമായിട്ട് വന്നിരുന്ന ഒരു ഐഡിയ ഉണ്ട്. 2-3 ദിവസമായിട്ട് കാണുന്നില്ല. നാട്ടിൽ പോയതാണോ അല്ലെങ്കിൽ രോഗമാണോ എന്താണെന്നറിയില്ല. അബുദാബി എന്നൊരു ഐഡിയ ഉണ്ടായിരുന്നു. ആർക്കെങ്കിലും അറിയാം? അബുദാബിന് മുമ്പ് എന്താണ് ഇഷക്കും വൃക്ഷാണൊക്കെ അറിയുമെന്ന് വിചാരിക്കുന്നു. 2-3 ദിവസമായി കണ്ടിട്ട്. അല്ലാഹു എന്തെങ്കിലും പ്രയാസങ്ങളുണ്ടെങ്കിൽ എല്ലാം മാറ്റി കൊടുക്കുമാറാകട്ടെ. ആമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد
وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم അല്ലാഹു ബർക്കത്ത് ചെയ്യട്ടെ. ഒരുപാട് ആളുകൾ ലിരിക്കുന്നവർക്ക് പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകുന്ന സുഹൃത്തുക്കൾ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല അവരുടെ സമ്പത്തിൽ, ജോലിയിൽ, ഇൽമിൽ, കുടുംബ ജീവിതത്തിൽ, ദാമ്പത്യ ജീവിതത്തിൽ, സമയങ്ങളിലൊക്കെ അല്ലാഹു നല്ല ബർക്കത്ത് ഏറ്റി കൊടുക്കുമാറാകട്ടെ. എല്ലാവിധ രോഗങ്ങളെ തൊട്ട് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വലിയ കാവൽ നൽകുമാറാകട്ടെ. എല്ലാവിധ ആഫത്ത്, മുസീബത്ത്, ഇടങ്ങേറുകളെ തൊട്ട് അല്ലാഹു സുബ്ഹാനഹു കാത്തുരക്ഷിക്കുമാറാകട്ടെ. ആമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല മരണപ്പെട്ടവരുടെ ഖബർ അല്ലാഹു സുബ്ഹാനഹു സന്തോഷമാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. ഖബർ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വിശാലമാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. നാം ചൊല്ലുന്നതിൻ്റെയും ഒക്കെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹു സ്വലാത്തിൻ്റെയും മുത്തനബിയുടെ ഒക്കെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. അവിടെ ഖബർ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നാം ചൊല്ലുന്നതിൻ്റെയൊക്കെ മിസ്ല സവാബ് അവിടെ ഖബറിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കുമാറാകട്ടെ. സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. ആമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. إن شاء الله إن شاء الله قبول آگٹ. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى
آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മളെ എല്ലാ ജീവിച്ചിരിക്കുന്ന എല്ലാ മാതാപിതാക്കൾക്കും ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സ് നൽകുമാറാകട്ടെ. അവരുടെ രോഗങ്ങൾക്ക് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല പരിപൂർണമായ ആജിലായ ശിഫ നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم إنا لله وإنا إليه راجعون. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല പരിശുദ്ധമായ മക്കയിൽ ഇന്നലെ ഞങ്ങൾ ICF ഗ്രൂപ്പിൽ വന്നിട്ടുണ്ടായിരുന്നു. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ആ സഹോദരി ചെയ്തു ഉംറ കഴിഞ്ഞെന്ന് തോന്നുന്നു. ഒരു ഉംറ കഴിഞ്ഞിട്ടുണ്ടെന്നുണ്ട്. മിഞ്ഞാന്നിലെത്തിയത് അല്ലാഹു സുബ്ഹാനഹു ചെയ്ത അമലുകളൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആ സഹോദരിയുടെ ഖബർ അല്ലാഹു സുബ്ഹാനഹു സന്തോഷത്തിലാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. ഖബർ അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല വിശാലമാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. ജീവിതത്തിൽ എന്തെങ്കിലും തെറ്റുകുറ്റങ്ങളൊക്കെ വന്നു പോയിട്ടുണ്ടെങ്കിൽ അല്ലാഹു സുബ്ഹാനഹു പരിശുദ്ധമായ മക്കത്തുൽ മുക്കറമയുടെ ബർക്കത്ത് കൊണ്ട് നമ്മൾ ചൊല്ലുന്ന സ്വലാത്തിന്റെയും അവർ ചെയ്ത ഉംറയുടെ ഒക്കെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹു സുബ്ഹാനഹു എല്ലാം വിട്ടുപുറത്ത് മാഫാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. അവരെയും നമ്മളൊക്കെ ജന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ മുത്തുനബിയോടൊപ്പം അല്ലാഹു സുബ്ഹാനഹു ഒരുമിച്ച് കൂട്ടി തരുമാറാകട്ടെ. ആമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ കുടുംബത്തിന് സമാധാനം നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. അല്ലാഹു ഖബൂലാക്കട്ടെ. അവരൊക്കെ ബർക്കത്തോടെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു നമ്മളെ രക്ഷപ്പെടുത്തി തരുമാറാകട്ടെ. വിശുദ്ധമായ മക്കത്തുൽ മുക്കറമയിൽ മദീനയിലൊക്കെ മരണം കിട്ടുക എന്ന വലിയ കിട്ടലാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല മരിക്കുന്ന സമയം കാമില ഈമാനോട് കൂടിയുള്ള മരണം അല്ലാഹു സുബ്ഹാനഹു നമുക്ക് എല്ലാവർക്കും നൽകുമാറാകട്ടെ. നമ്മൾ ഈ ഒരുമിച്ച് കൂടി ചൊല്ലുന്ന സ്വലാത്തൊക്കെ അതിനൊരു കാരണമാക്കി തരുമാറാകട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ് 150 സ്വലാത്തും കൂടി ബാക്കിയുണ്ട്. എല്ലാവരും ആത്മാർത്ഥമായിട്ട് ചൊല്ലുക, ഷെയർ ചെയ്യുക, ലൈക്ക് ചെയ്യുക, സപ്പോർട്ട് ചെയ്യുക. ഒന്നും ചെയ്തിട്ടില്ലെങ്കിൽ ആത്മാർത്ഥമായിട്ട് നിങ്ങൾ
സ്വലാത്ത് വർദ്ധിപ്പിക്കുക, സ്വലാത്ത് ചൊല്ലുക. അതാണ് നമുക്ക് ആൾക്കാർ സ്വലാത്ത് ചൊല്ലിപ്പിക്കുക, നമ്മൾ കൂടെ ചൊല്ലുക. സ്വലാത്താണ് സകലമാന പ്രശ്നങ്ങൾക്ക് പരിഹാരമാണ്. സ്വലാത്ത് എല്ലാത്തിനും വിജയത്തിനും കാരണം സ്വലാത്താണ്. അപ്പൊ ആത്മാർത്ഥമായിട്ട് നിങ്ങൾ ചൊല്ലുക ഇൻഷാ അല്ലാഹ്. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم يا سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على محمد اللهم صل على سيدنا وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد
وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. على آله. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله
آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم അൽഹംദുലില്ലാഹ് അല്ലാഹുവിന്റെ മഹത്തായ അനുഗ്രഹം കൊണ്ട് 500 സ്വലാത്ത് നമ്മൾ ചൊല്ലിക്കഴിഞ്ഞു. അൽഹംദുലില്ലാഹ് അല്ലാഹു നമ്മെ ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. അതുപോലെ പങ്കെടുക്കുന്ന മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾ ടെൻഷൻ മാറിക്കിട്ടാൻ ലാ ഹൗല വലാ ഖുവത ഇല്ലാ ബില്ലാഹ് എന്ന ദിവസം ഒരെണ്ണം വെച്ച് പദവാക്കിയാൽ മതി. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സ്വലാത്തിന്റെ ഒക്കെ ബർക്കത്ത് കൊണ്ട് എല്ലാവിധ മാനസിക ശാരീരിക വിഷമങ്ങൾക്ക് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല തരുമാറാകട്ടെ. ആമീൻ. പങ്കെടുത്ത മുഴുവൻ ആളുകളും റഹ്മാൻ, അതുപോലെ ഷരീഫ, ഇഷ, മജീദ്, ബ്ലാക്ക്, സുൽത്താന, ഫാത്തിമ, സുബൈർ, സമീർ, അതുപോലെ ഒരുപാട് മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്ത് താഴെയിരിക്കുന്നവരൊക്കെ ഉണ്ട്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല പങ്കെടുത്ത എല്ലാവരുടെയും അൻബർക്ക ഒക്കെ എല്ലാവരുടെയും മുറാദുകൾ അല്ലാഹു സുബ്ഹാനഹു ഹാസിലാക്കി തരുമാറാകട്ടെ. ഉസ്താദ് പോയോ? ഉസ്താദ് ആരെങ്കിലും ഉണ്ടോ ദുആ ചെയ്യാൻ? ഉസ്താദ് എവിടെയെങ്കിലും ഉണ്ടോ? റഹ്മാൻ ഹബീബായ മുത്തനബി ഷഫാഅത്ത് പ്രതീക്ഷിച്ചുകൊണ്ട് പങ്കെടുക്കുന്ന മുഅ്മിനീങ്ങൾ അല്ലാഹുവിനെ ഖബൂലാക്കണം റഹ്മാനെ. ഉസ്താദിന്റെ
എന്താണെന്ന് മനസ്സിലായില്ല. എനിക്ക് ഇംഗ്ലീഷ് വായിച്ചിട്ടാണ് വലിയ ബുദ്ധിമുട്ട്. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق والناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم وسلم تسليما كثيرا. اللهم أوصل وبلغ مثل ثواب ما قرأناه من القرآن العظيم وما صليناه وما سلمناه وما هللناه. هذه هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة مقبولة مرضية منا إلى حضرة روح نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم. اللهم وإلى حضرة أرواح آبائه وإخوانه من الأنبياء والمرسلين وإلى حضرة أزواجه الطاهرات أمهات المؤمنين وإلى حضرة أرواح صحاب البدريين والحديين والخندقين والحنينين وسائر الصحابة والقرابة كلهم أجمعين وإلى حضرة سائر الأنبياء والأولياء والعلماء والشهداء والصديقين والصالحين. اللهم رب ارحمهما كما ربياني صغيرا. اللهم رب هب لنا وذرياتنا وأزواجنا قرة أعين واجعلنا للمتقين إماما. اللهم زد لهم فضلا على فضلهم وشرفا على شرفهم وكرامات على كراماتهم لديك. اللهم امدنا بمددهم واحمنا بحمايتهم وانصرنا بنصرتهم يا خير الناصرين. ارحمنا يا راج سيدا يا مالك الجبار يا خالق يا رازق يا الله. ഞങ്ങൾ ഇത്രയും സമയം ചൊല്ലിയ സ്വലാത്ത് അല്ലാഹുവേ നീ ഖബൂലാക്കണ റഹ്മാനെ. ചൊല്ലിയതിലോ പറഞ്ഞതിലോ കേട്ടതിലോ എന്തെങ്കിലും അക്ഷരപ്പിഴവുകളോ അദബുകേടുകളോ സംഭവിച്ചിട്ടുണ്ടെങ്കിൽ അല്ലാഹുവേ നീ വിട്ടുപുറത്ത് നീ മാഫാക്കി തരണ റഹ്മാനെ. സ്വലാത്ത് ചൊല്ലിയ മുഴുവൻ ആളുകളെയും നീ ഖബൂലാക്കണ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ മരണപ്പെട്ടവർക്ക് വേണ്ടി ദുആ ചെയ്യാൻ വേണ്ടി ഏൽപ്പിച്ചവരുണ്ട്. അല്ലാഹുവേ മരണപ്പെട്ടു പോയവരുടെ ഖബർ നീ സന്തോഷമാക്കണേ റഹ്മാനെ. ഹബീബായ തങ്ങളുടെ പേരിൽ സ്വലാത്ത് ചൊല്ലാൻ വേണ്ടി വന്ന മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾ അവരുടെ കുടുംബങ്ങളിൽ നിന്ന് കാലൊക്കെ മരണപ്പെട്ടു പോയിട്ടുണ്ടോ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് ഇതിന്റെ മിസ്ലി സവാബിനെ നീ എത്തിക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഖബർ നീ സന്തോഷമാക്കണേ റഹ്മാനെ. ഖബർ നീ വിശാലമാക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ നിന്റെ വിളിക്കുത്തരം നൽകി പരിശുദ്ധമായ മക്കത്തുൽ മുക്കറമയിൽ വന്ന് ഇന്നലെ മരണപ്പെട്ടെന്നറിയിച്ചു. അല്ലാഹുവേ സ്വർഗ പൂന്തോപ്പാക്കണേ റഹ്മാനെ. പാപങ്ങളൊക്കെ നീ വിട്ടുപുറത്ത് നീ മാഫാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഒരുപാട് ജോലി തിരക്കിനിടയിൽ പോലും അല്ലാഹ് നിന്റെ ഹബീബിന്റെ മജ്ലിസ്
സ്വലാത്ത് ചൊല്ലുന്ന മജ്ലിസ് ഇഷ്ടപ്പെട്ടുകൊണ്ട് വന്നവര് നീ ഖബൂലാക്കണ റഹ്മാനെ. ജോലിയുള്ള തടസ്സങ്ങൾ നീ നീക്കി കൊടുക്കണ റഹ്മാനെ. പ്രയാസങ്ങൾ നീക്കി കൊടുക്കണ റഹ്മാനെ. ശാരീരികവും മാനസികവുമായ എല്ലാ വിഷമങ്ങളും നീ തീർത്തു കൊടുക്കണ റഹ്മാനെ. ഒരു സീറ്റ് ഇവിടെ എവിടെയെങ്കിലും കിട്ടുക. ഒരു ചെറിയ സീറ്റ് ഉസ്താദിന്റെ കയറ്റാൻ വേണ്ടിയിട്ട് ചെറിയ പണി വന്നതിന്റെ ഇടയിൽ കൂടി. ഉസ്താദ് ശബ്ദം കേൾക്കുന്നുണ്ടോ? ഉസ്താദേ ശബ്ദം കേൾക്കുന്നുണ്ടോ? അല്ലാഹുവേ, ഞങ്ങളിൽ നിന്ന് ഈ മജ്ലിസിനെ ഖബൂലാക്കണ റഹ്മാനെ. പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ സഹോദര സഹോദരിമാരുടെ എല്ലാവിധ ഹലാലായ മുറാദുകൾ നീ ഹസനാക്കി കൊടുക്കണ റഹ്മാനെ. ഒരുപാട് മുഅ്മിനീങ്ങൾ ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്തവരുണ്ട്. അല്ലാഹുവേ, ഹലാലായ എല്ലാ മുറാദുകളും നീ ഹസനാക്കി കൊടുക്കണ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, മരിക്കുന്ന സമയം അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ സുന്ദരമായ പൂമുഖം കണ്ടുകൊണ്ട് സ്വർഗം കണ്ടുകൊണ്ട് മരിക്കുന്ന മുഅ്മിനീങ്ങളുടെ മുഅ്മിനാത്തുകളുടെ കൂട്ടത്തിൽ അല്ലാഹ് ഞങ്ങളൊക്കെ നീ ഉൾപ്പെടുത്തി തരണ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഒരുപാട് തെറ്റുകുറ്റങ്ങൾ അല്ലാഹ് ഇബ്ലീസിന്റെ കെണിവലകളിൽ പെട്ടുപോയി ചെയ്തുപോയി. അല്ലാഹുവേ, അറിഞ്ഞും അറിയാതെയും രഹസ്യവും പരസ്യവുമായി ചെയ്തുപോയ എല്ലാ ദോഷങ്ങളും അല്ലാഹ് നീ വിട്ടുപുറത്ത് നീ മാഫാക്കി തരണ റഹ്മാനെ. പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകൾ ഞങ്ങളുടെ എല്ലാവരുടെയും ദോഷങ്ങളെല്ലാം സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് നീ വിട്ടുപുറത്ത് നീ മാഫാക്കി തരണ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഇനിയുള്ള കാലങ്ങളിൽ നിന്റെ പൊരുത്തത്തിലായിക്കൊണ്ട് ജീവിക്കാനുള്ള ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സ് നീ പ്രദാനം ചെയ്യണ റഹ്മാനെ. സർവ്വ തെറ്റുകളിൽ നിന്ന് മാറി നിൽക്കാനുള്ള മനസ്സ് ഞങ്ങൾക്ക് നീ നൽകണ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, നിന്റെ ഇഷ്ടമായ കാര്യങ്ങൾ ചെയ്യാനുള്ള തൗഫീഖ് നൽകണ റഹ്മാനെ. നന്മയിലേക്ക് ഞങ്ങളെ നീ അടുപ്പിക്കണ റഹ്മാനെ. തിന്മയെ തൊട്ട് വിദൂരത്താക്കണ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഒരുപാട് മുത്തുമുഅ്മിനീങ്ങൾ വല്ലാതെ ആഗ്രഹിക്കുന്ന കാര്യമാണ് ഹബീബായ തങ്ങളെ സിയാറത്ത് ചെയ്യാൻ. അല്ലാഹുവേ, മദീനയിലെത്താൻ തൗഫീഖ് നൽകണ റഹ്മാനെ. ആ പച്ചക്കുബ്ബയൊന്ന് കാണാൻ, ഹബീബായ തങ്ങളൊന്ന് സിയാറത്ത് ചെയ്യാൻ ഞങ്ങൾക്ക് എല്ലാവർക്കും നീ തൗഫീഖ് നൽകണ റഹ്മാനെ. അതിനുള്ള ആരോഗ്യം നൽകണ റഹ്മാനെ. സമ്പത്ത് നീ നൽകണ റഹ്മാനെ. ആഫിയത്തിനെ പ്രദാനം ചെയ്യണ റഹ്മാനെ. ഈ മജ്ലിസ് അതിനൊരു കാരണമാക്കി തരണ റഹ്മാനെ. മഖബൂലും മബ്റൂറുമായ ഹജ്ജും ഉംറയും ചെയ്യാൻ അല്ലാഹുവേ തൗഫീഖ് നൽകണ റഹ്മാനെ. തൃപ്തികരമായ സിയാറത്ത് ചെയ്യാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, പാപങ്ങളിൽ നീ പൊറുത്തു തരണ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഈമാനും തഖ്വയും നീ ഏറ്റിത്തരണ റഹ്മാനെ. പടച്ചവനെ,
ഞങ്ങളെ മനസ്സ് നീ നന്നാക്കി തരണേ റഹ്മാനെ. തെറ്റുകൾ കാരണം ഹൃദയം കറുത്തുപോയ പാപികളാണ്, ദോഷികളാണ്. സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് മനസ്സ് നീ നന്നാക്കി തരണേ റഹ്മാനെ. ഈമാനും തഖ്വയും ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ മനസ്സ് നീ നന്നാക്കി തരണേ റഹ്മാനെ. ദുസ്വഭാവങ്ങളെ തൊട്ട് ഞങ്ങളെ നീ കാക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ നിന്നെ മറന്നു പോകുന്നൊരവസരം ഞങ്ങൾക്ക് നീ നൽകില്ല റഹ്മാനെ. ഹൃദയം നന്നാക്കി തരണേ റഹ്മാനെ. ഈമാൻ നഷ്ടപ്പെട്ടു പോകുന്ന എന്ത് പ്രവർത്തനങ്ങളുണ്ടെങ്കിലും അല്ലാഹ് അതിൽ നിന്ന് മാറി നിൽക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ കിബറില്ലാത്ത, ഹസദില്ലാത്ത, ഉജ്ബില്ലാത്ത, റിയാ ഇല്ലാത്ത, നിഷ്കളങ്കമായ, ഒരാളോട് വെറുപ്പില്ലാത്ത, വിദ്വേഷമില്ലാത്ത നല്ല മനസ്സിന്റെ ഉടമകളാക്കി ഞങ്ങളെ നീ മാറ്റിത്തരണേ റഹ്മാനെ. എല്ലാവിധ ചതിയിൽ നിന്ന് ഞങ്ങളെ നീ കാക്കണേ റഹ്മാനെ. എല്ലാവിധ ചതിയിൽ നിന്ന് നീ കാക്കണേ റഹ്മാനെ. അസൂയാലുക്കളുടെ അസൂയകളിൽ നിന്ന് ഞങ്ങളെ നീ രക്ഷപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. സാഹിരീങ്ങളുടെ സിഹറിൽ നിന്ന് ഞങ്ങളെ നീ കാക്കണേ റഹ്മാനെ. മറ്റുള്ളവരുടെ നാവുകളിൽ നിന്ന് നീ കാക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ സിഹറിൽ നിന്ന് നീ കാക്കണേ റഹ്മാനെ. ഏറ്റവർക്ക് നീ ബാത്തിലാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. എല്ലാവിധ ഷർറുകളിൽ നിന്ന് നീ കാക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ എല്ലാവിധ ഫിത്നകളിൽ നിന്ന്, ഷർറിൽ നിന്ന്, ഇബ്ലീസിന്റെ കണിവലകളിൽ നിന്ന്, എല്ലാ ഷർറുകളിൽ നിന്നും ഞങ്ങളൊക്കെ നീ കാക്കണേ റഹ്മാനെ. സ്വലാത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് എല്ലാ ഫിത്നകളിൽ നിന്നും ഞങ്ങളെ നീ കാക്കണേ റഹ്മാനെ. എല്ലാവിധ ആഫത്ത്, മുസീബത്ത്, ഇടങ്ങേറുകളെ തൊട്ട് ഞങ്ങളെല്ലാവരെയും നീ കാക്കണേ റഹ്മാനെ. സ്വലാത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് പടച്ചവനെ ഞങ്ങളെ മനസ്സിലുള്ള എന്തൊക്കെ ഹലാലായ മുറാദുകളുണ്ടോ അതൊക്കെ നീ ഹാസിലാക്കി തരണേ റഹ്മാനെ. പടച്ചവനെ വിഷമങ്ങൾ നീ തീർത്തു തരണേ റഹ്മാനെ. ഞങ്ങൾ സ്വലാത്ത് ചൊല്ലുന്ന മുഅ്മിനീങ്ങൾ, മുഅ്മിനാത്തുകൾ, ഞങ്ങളൊക്കെ മനസ്സിൽ ഒരുപാട് നീറുന്ന, പുകയുന്ന ഒരുപാട് പ്രശ്നങ്ങളുണ്ട്, വിഷമങ്ങളുണ്ട്, സങ്കടങ്ങളുണ്ട്. പടച്ചവനെ ഒക്കെ നീ മാറ്റിത്തരണേ റഹ്മാനെ. ജീവിക്കുന്ന കാലം ഇസ്സത്തോടെ, അഭിമാനത്തോടെ, റാഹത്തോടെ, സന്തോഷത്തോടെ നിന്റെ പൊരുത്തത്തിലായിക്കൊണ്ട് ജീവിക്കാനുള്ള ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സ് നീ പ്രദാനം ചെയ്യണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ജീവിച്ചിരിക്കുന്ന ഞങ്ങളുടെ പ്രിയപ്പെട്ട മാതാപിതാക്കൾ പടച്ചവനെ പലവരും രോഗികളാണ്. കാൽവേദന കൊണ്ട്, നടുവേദന കൊണ്ട്, മറ്റു പ്രയാസങ്ങൾ അനുഭവിക്കുന്നവര്, ചുരുങ്ങിയത് പ്രമേഹം, പ്രഷർ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവര്, പടച്ചവനെ പരിപൂർണമായ ആജിലായ ശിഫാ നീ നൽകണേ റഹ്മാനെ. ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സ് നീ പ്രദാനം ചെയ്യണേ റഹ്മാനെ. മരണം വരെ നിസ്കരിക്കാനുള്ള തൗഫീഖ്, ആരോഗ്യം നീ നൽകണേ റഹ്മാനെ. വിഷമങ്ങൾ നീ തീർത്തു കൊടുക്കണേ റഹ്മാനെ. പടച്ചവനെ ഞങ്ങളിൽ പല ആളുകളും രോഗികളാണ്. പടച്ചവനെ രോഗശമനം നൽകണേ റഹ്മാനെ. സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട്, ഹബീബായ തങ്ങളുടെ ബർക്കത്ത് കൊണ്ട്, ബദരീങ്ങളുടെ ബർക്കത്ത് കൊണ്ട് പടച്ചവനെ എല്ലാ രോഗങ്ങൾക്കും നീ ശിഫ നൽകണേ റഹ്മാനെ. കീറി മുറിക്കുന്ന, ഒരാൾക്ക് പ്രയാസപ്പെടുന്ന, അല്ലെങ്കിൽ മറ്റുള്ളവരെ അറക്കുന്ന, വെറുക്കുന്ന രോഗങ്ങൾ തന്ന് പരീക്ഷിക്കല്ല റഹ്മാനെ. തെറ്റുകൾ ചെയ്തു പോയ കാലം ഞങ്ങൾ നീ തള്ളിക്കളയല്ല റഹ്മാനെ. ഞങ്ങളെ നീ കബൂലാക്കണേ റഹ്മാനെ. ഞങ്ങളെ നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ. ഞങ്ങളെ നീ ഏറ്റെടുക്കണേ റഹ്മാനെ. ആര് ഞങ്ങളെ കൈവടിഞ്ഞാലും റബ്ബാകുന്ന നീ ഞങ്ങളെ കൈവടിയല്ല റഹ്മാനെ. സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ. പടച്ചവനെ ജോലി തിരക്കിനിടയിൽ പല ആളുകളും ജോലിയിലാണ്. പല സഹോദരന്മാരും സഹോദരിമാരും ജോലിക്കിടയിൽ പോലും റബ്ബേ നിന്റെ ഹബീബിന്റെ മദ്ഹ് പറയുന്ന, സ്വലാത്ത് ചൊല്ലുന്ന മജ്ലിസിൽ വളരെ ആത്മാർത്ഥമായി പങ്കെടുക്കുന്നതിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഹബീബായ തങ്ങൾ ഒരു പ്രാവശ്യമെങ്കിലും സ്വപ്നത്തിൽ കാണാൻ തൗഫീഖ് നൽകണേ റഹ്മാനെ. പടച്ചവനെ അവിടുത്തെ ശഫാഅത്ത് ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ റഹ്മാനെ. അവിടുത്തെ തിരുനോട്ടം ഞങ്ങളിലേക്ക് നൽകണേ റഹ്മാനെ. ഹബീബായ തങ്ങളെ സ്നേഹിക്കുന്ന അവിടുത്തെ ആശിഖീങ്ങളായി, മുഹിബ്ബീങ്ങളായി ഞങ്ങളൊക്കെ നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. ഹബീബായ തങ്ങളുടെ ശഫാഅത്ത് ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ റഹ്മാനെ. പടച്ചവനെ അവിടുത്തെ കൈകളിൽ നിന്ന് ഹൗലുൽ കൗസർ വാങ്ങി കുടിക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ റഹ്മാനെ. പടച്ചവനെ കടങ്ങളെ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവരുണ്ടല്ലാ, കടങ്ങൾ വീട്ടാനുള്ള ഖൈറായ ഫതഹ് നീ തുറന്നു കൊടുക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ കടത്തോട് കൂടി ഞങ്ങൾ ഒരാളെയും നീ മരിപ്പിക്കല്ല റഹ്മാനെ. പടച്ചവനെ കടങ്ങളൊക്കെ വീട്ടാനുള്ള ഖൈറായ ഫതഹ് നീ തുറന്നു തരണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ മാനസികമായി പ്രയാസപ്പെടുന്നവരുണ്ട്. അല്ലാഹുവേ ടെൻഷൻ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവര്, അങ്ങനെ ഒരുപാട് വീട്ടിലെ പ്രശ്നങ്ങൾ,
പ്രവാസ ജോലിയിലുള്ള പ്രശ്നങ്ങൾ അല്ലാ എല്ലാ ടെൻഷനുകളും നീ മാറ്റിത്തരണ റഹ്മാനെ. മനസ്സമാധാനം ഞങ്ങൾക്ക് നീ നൽകണ റഹ്മാനെ. ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്ത് എല്ലാവരുടെയും ഹലാലായ മുറാദുകൾ നീ ഹാസിലാക്കി കൊടുക്കണ റഹ്മാനെ. ഞങ്ങൾ ശാരീരികവും മാനസികവുമായ എന്തൊക്കെ പ്രയാസങ്ങളുണ്ടെങ്കിലും അല്ലാ സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അതെല്ലാം നീ മാറ്റിത്തരണ റഹ്മാനെ. പടച്ചവനെ സന്തോഷകരമായി നയിക്കാൻ ഇരു ലോക വിജയികളുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളെ നീ ഉൾപ്പെടുത്തണ റഹ്മാനെ. എല്ലാ രോഗങ്ങൾക്കും നീ പരിപൂർണ്ണ ശിഫ നൽകണ റഹ്മാനെ. പടച്ചവനെ ഹോസ്പിറ്റലിൽ കഴിയുന്നവരുണ്ട്, ICUയിൽ കഴിയുന്നവരുണ്ട്, ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്തവരുണ്ട്. പടച്ചവനെ അവരൊക്കെ നിനക്കറിയാം, രോഗങ്ങൾക്ക് നിനക്കറിയാം. പടച്ചവനെ പരിപൂർണ്ണ ശിഫ നൽകണ റഹ്മാനെ. ജീവിക്കുന്ന കാലം അത് എത്ര ഇനി ബാക്കിയുണ്ടെങ്കിലും പടച്ചവനെ നിന്റെ പൊരുത്തത്തിലായിക്കൊണ്ട് ജീവിക്കാനുള്ള ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ് നീ പ്രദാനം ചെയ്യണ റഹ്മാനെ. ജീവിക്കുന്ന കാലം ഇസ്സത്തോടെ അഭിമാനത്തോടെ റാഹത്തോടെ സന്തോഷത്തോടെ ജീവിക്കാനുള്ള എല്ലാ വഴികളും നീ തുറന്നു തരണ റഹ്മാനെ. അല്ലാഹു നീ തുറന്നു തരണ റഹ്മാനെ. വാടക വീട്ടിൽ കഴിയുന്നവർ ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്തവരുണ്ടല്ലോ. ഹൈറായ ഒരു വീട് നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണ റഹ്മാനെ. സ്വലാത്ത് നേർച്ചയാക്കി ചൊല്ലുന്നവരുണ്ട്, സ്വലാത്ത് കൊണ്ട് പ്രതീക്ഷയോടെ ചൊല്ലുന്നവരുണ്ട്. അല്ലാഹുവേ നീ കൈവടിയല്ല റഹ്മാനെ. ഹൈറായ ഒരു വഴി നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങളൊക്കെ ജോലിയിലെ, ഇൽമിലെ, കുടുംബജീവിതത്തിലെ, സമയങ്ങളിലെ, ദാമ്പത്യ ജീവിതത്തിലെ സർവ്വ മേഖലയിൽ നീ ഹൈറ് ബറക്കത്ത് നീ ഏറ്റി തരണ റഹ്മാനെ. ഹൈറും ബറക്കത്തും നീ ഏറ്റിത്തരണ റഹ്മാനെ. ഞങ്ങളുടെ കച്ചവട സ്ഥാപനങ്ങൾ, ഞങ്ങളുടെ ജോലി ചെയ്യുന്ന സ്ഥലങ്ങൾ, ഞങ്ങളുടെ വീടുകളിൽ അല്ലാഹ് നീ റഹ്മത്തിന്റെ മലായിക്കത്ത് ഇറങ്ങുതാക്കണ റഹ്മാനെ. ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട എല്ലാ കാര്യങ്ങളും നീ ഹൈർ ബർക്കത്ത് നീ ഏറ്റിത്തരണ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ക്യാൻസർ ബാധിച്ചുകൊണ്ട് വളരെ പ്രയാസപ്പെടുന്ന ഒരു സഹോദരി, അല്ലാഹുവേ എല്ലാ വേദനകൾക്കും നീ ശമനം നൽകണ റഹ്മാനെ. സഹിക്കുന്ന വേദനകൾക്ക് പകരം നീ സ്വർഗം നൽകണ റഹ്മാനെ. ദോഷങ്ങളൊക്കെ നീ വിട്ടു പുറത്ത് നീ മാഫാക്കി കൊടുക്കണ റഹ്മാനെ. എല്ലാവിധ ആഫത്തുകളും മുസീബത്തുകളെ തൊട്ട് നീ കാക്കണ റഹ്മാനെ. പടച്ചവൻ ഞങ്ങൾ ദുആ കൊണ്ട് ഒരുപാട് വിഷയങ്ങൾ പറഞ്ഞവരുടെ വിവാഹം ശരിയാവാൻ വേണ്ടി പറഞ്ഞവരുണ്ട്. ഹൈറായ ഇണങ്ങളെ നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണ റഹ്മാനെ. ഹൈറായ ഇണങ്ങളെ നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണ റഹ്മാനെ. അല്ലാഹു അതുപോലെ ഒരുപാട് വിഷയങ്ങൾ പറഞ്ഞവരുണ്ട്. അല്ലാഹുവേ എല്ലാം നിനക്കറിയാമല്ല. എല്ലാവരുടെയും മുറാദുകൾ നീ ഹാസിലാക്കി കൊടുക്കണ റഹ്മാനെ. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد نبي الأمي وعلى آله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. ഇംഗ്ലീഷ് ഒന്നും സ്വീകരിക്കുന്നില്ല, മലയാളത്തിലേക്ക് ഇൻഷാ അല്ലാഹ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ ഈ ഒരുമിച്ച് കൂടി ചൊല്ലിയതും ഇതിനു വേണ്ടി ചെലവഴിച്ച സമയം, ആരോഗ്യം, സമ്പത്ത് എല്ലാം ഇതിന് കൺട്രോൾ ചെയ്യുന്ന അഡ്മിൻസ്, അതുപോലെ ലൈക്ക് ചെയ്തവർ, ഷെയർ ചെയ്ത് പ്രോത്സാഹനം നൽകിയവർ, ഇതെല്ലാം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഹബീബായ തങ്ങളോടുള്ള ഇഷ്കിന്റെ ഭാഗമായി നമ്മൾ ഖബൂൽ ചെയ്യട്ടെ. ഹബീബായ തങ്ങളുടെ ഷഫാഅത്ത് കിട്ടാൻ കാരണമാകുന്ന അമലുകളുടെ കൂട്ടത്തിൽ ഇതെല്ലാം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഉൾപ്പെടുത്തുമാറാകട്ടെ. പങ്കെടുത്ത മുഴുവൻ ആളുകൾക്കും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖൈർ ബർക്കത്തിൽ പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ എന്ന് ദുആ ചെയ്തുകൊണ്ട് എല്ലാവരോടും ഊസിക്കും ദുആ. ഇൻഷാ അല്ലാഹ് വിധിയുണ്ടെങ്കിൽ ഇൻഷാ അല്ലാഹ് വൈകുന്നേരം സൗദി സമയം 7 മണി 7 8 മണി സമയം ചോദിക്കരുത്. 7 മണി 7 8 ഇൻഷാ അല്ലാഹ്. അതിനുള്ള ഹദ്ദാദ് റാത്തീബ് സ്ഥിരം ചൊല്ലുന്ന ഹദ്ദാദ് റാത്തീബും ബുർദയും ഇൻഷാ അല്ലാഹ് തൗഫീഖ് ഉണ്ടെങ്കിൽ ഉണ്ടാകും. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സ് നമുക്ക് എല്ലാവർക്കും പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ എന്ന് വസിയ്യത്ത് ചെയ്തുകൊണ്ട് ഊസിക്കും ദുആ. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു.